جی مہربانک، اینو ننا ٹاپک، اینو ننا سرحال دیر ئنا زی ئٹے کہ دیر ئنا کمبوتی دافتا کہ ارے وجہ انتے کہ دیر ئنا کہ ارے کمبوتی ننا خصوصاً کہ ارے بلوچستان آ نظر شاغن کہ بلوچستان ٹی کہ ارے دیر ئنا کمبوتی نظر بریکک۔ مہربانک، اسٹ تو بھلا وجہ، بھلا وجہ ہندادے کہ پِر تا کمبوتی، یعنی کہ پِر کم مننگ ٹی ءِ۔ اور ہرا وخت برف نا موسم بریکک تو برف نا ہم کہ ارے سیزن آ کہ ارے برف مفک۔ دنکہ کوئٹہ ٹی کہ ارے فروری اور مارچ یا جنوری دا مسہ تو ہندن کہ داٹی کہ ارے برف کہ ارے ضرور مسکہ، ولے داسہ کہ ارے برف مننگ افک، سیزن آتیٹی کہ ارے یعنی کہ موسم آتیٹی کہ ارے رد و بدل بسنے، موسم آتیٹی کہ ارے ہمو چینجنگ بسنے۔ دیر ئنا کمبوتی ارٹمیکو پارہ درخت، درخت آک مست زیادہ اسرہ، داسہ کہ ارے درخت آتے مخلوق کہ ارے گڈانے، درخت آک کہ ارے کم ءُ، دا وجہ غان ہم کہ ارے پِرک کم مسنو۔ انتئے کہ درخت آک ہرا ہرا علاقہ غاتیٹی یا ہرا ہرا ملک آتیٹی درخت ارے تو ایڑے کہ ارے نن خننہ پِر ضرور ارے اور پِر کیک، ہرا وخت پِر کیک، برف کیک تو دا کہ ارے ہمو دیر ئنا ہرا کہ کمبوتی ءِ زمین ٹی ایدے کہ ارے اسہ حد اسکان کہ ارے کم کیکک اور دیر نا کہ ارے ہرا کمبوتی ءِ اے کہ ارے کم ہم مریک، اے ختم ہم مریکک۔ مہربانک، ننا علاقہ غاتیٹی کہ ارے جھالاوان نا پارہ کان، ساراوان نا پارہ کان یا کہ ارے نن رخشان ڈویژن نا پارہ کان یا نن پورا بلوچستان تا نظر شاغنک، مخلوق کہ ارے فصل کریکہ، بھلا فصل آک اسرہ، باغ اسرہ، ولے او باغ او فصل آک اینو انتئے افسہ؟ اریر، ولے کہ ارے داخس افسہ۔ نن بیرہ پانہ کہ بجلی نا کمبوتی، بجلی نا کمبوتی صحیح ءِ ارے، ولے اوڑتون اوار کہ ارے ہمو علاقہ غاتیٹی ہم کہ ارے درخت آک، ہرا درخت آک اسرہ، ہمو درخت آک کہ ارے گڈنگار۔ دا ہم ہیت صحیح ءِ کہ دیر نا کمبوتی، دیر نا کمبوتی نا ہرا کہ سلسلہ ءِ او انت اسکن کہ ارے زیادہ مسنے اور کہ ارے کمبوتی نا پارہ انتئے ہننگ افک۔ مہربانک، نن تینا ہم کہ ارے ہرا بشخ ءِ نن اودے ہم شاغن، نن تینا ہم کہ ارے کڑد ءِ ہرا کہ ادا کروئی، نن تینا ہم کہ ارے کڑد ءِ ادا کینک۔ نن دیر ءِ کہ ارے ضائع کپنک۔ ننا علاقہ غاتیٹی مست اگر اسہ بورنگ اس اسہ ایریا ٹی اسکہ تو بھاز مر مر نی ہروس نظر شاغوسسک، گڑا نے کہ ارے اسہ بور اس نظر بسکہ۔ اینو پگہ علاقہ غاتیٹی کان نن ہرن کہ اسہ ٹکر اٹی ہنداخس خلق افس، ہنداخس ارا افسک، ہنداکان زیات کہ ارے مخلوق نا تری پاٹک خلوکو، مخلوق نا کہ ارے بورک خلوکو۔ اور دا وجہ غان ہم کہ ارے دیر ئنا کمبوتی زیادہ ءِ۔ مخلوق ہنداخس خلکونے، بور خلکونے، تری پاٹ خلکونے کہ ڈغار ءِ کہ ارے ٹنگ ٹنگ کرینو۔ مست اسٹ مسکہ تو اوڑان کہ ارے جوان دیر ہم پیش تماکہ اور باغ تے ننا فصل آتے کہ ارے دیر رسینگاکہ، دیر ئنا کمبوتی الویکہ اور اے وخت کہ ارے دیر ہم داخس ضائع متوکہ۔ داسہ یعنی کہ اسٹ نا بجائے کہ ارے ہمو جاگہ غا کہ 50 لگرک، 49 پین بور لگر، تری پاٹک لگرک، تو دا ہراڑے پورو کننگ کیرہ۔ ارٹمیکو بور مسک، دا بورک ہندنو کہ زمین اٹی ہرا بچوکا دیر ءِ، بچوکا دیر ءِ کہ ہرا بھاز مر ءِ، دا بورک ہمو دیر ہم کہ ارے کشرہ، ہمو ایریا ہم کہ ارے خشک کیرہ، ہمو ایریا نا کہ ارے دیر ہم کہ ارے ختم کیرہ۔ تو دا ہرا کہ الیگل، ناجائز ہرا کہ بور خلنگک، دا غلط ءِ۔ انتئے کہ غیر قانونی ءُ کاریم کروئی اف، غیر قانونی آ کاریم اٹی کہ ارے نقصان ءِ، اوٹی کہ ارے ہچو فائدہ اس افک۔ ہاں، بیرہ ہمو وخت آ فائدہ محسوس مروئے، ولے کہ ارے مستقبل ٹی کہ ارے اونا ہچو فائدہ اس افک۔ مہربانک، کوئٹہ ٹی دیر ئنا کمبوتی خاص یعنی کہ باسنی تے سیزن ٹی مریک کہ داڑے آبادی مخلوق نا کہ ارے آبادی زیادہ مریک، مخلوق کہ ارے زیادہ بریک کوئٹہ نا پارہ بریک، تاکہ باسنی تے کہ ارے تیر کننگے کوئٹہ نا پارہ بریکک۔ دیر ئنا کمبوتی کن کہ ارے حکومت بلوچستان کہ ارے گچینو کوشست کننگ ٹی، گچینو کہ ارے گام ہرفنگ ٹی ءِ۔ خاص ڈیم نا کہ ارے ننے دا وخت آ سخت ضرورت ءِ۔ پِر کیکک، اے پِر تا دیر ءِ کہ ارے بے لغام ایلوئی افک، انتئے کہ بے لغام یلہ مسر دا دیک ہنارک تو دا دیک کہ ارے ہندن ضائع مریرہ۔ ہندا دیتے کہ ارے توننگ کن مش ماس آتیٹی کہ ارے توننگ کن جوانو جوانو کہ ارے بھلو ڈیم جوڑ مریرک۔ او ڈیمک دن مفس کہ سال اکن یا تو اکن مر، ہندنو ڈیم مریر کہ سال آ سال اتکن مریرک، دنکہ کہ ارے حب ڈیم ءِ، او حساب ٹی بھلو بھلو ڈیم جوڑ مریرک، کوئٹہ ٹی یا کہ ارے ننا ایلو ضلع غاتیٹی جوڑ مریر، تو دیر ئنا ہرا کمبوتی ءِ کہ ارے اے ختم مرے، دنکہ پھک بریرہ، پھر کیکک، تو دا دیک ہندن ضائع مرہ، دا دیک کہ ارے ہندن کارہ۔ اگر دا دیتے کہ ارے جوان داتا مون ءِ کہ ارے بند تننگے، دا دیتے کہ ارے توننگے، تو دا دیتا توننگ آن کہ ارے دیر نا ہرا کہ شیف، یعنی کہ زمین نا سطح کہ ارے دیر بھاز شیف ہنانے، تو ہمے دیر ہم کہ ارے بڑزا بریک اور دیر نا کہ ارے کمبوتی ہم کہ ارے کم مریکک۔ کننگ نا دیر ہم کہ ارے اینو پگہ نن ہرن کہ ارے داخس رسینگپکک۔ تو وجہ انتے؟ وجہ ہندادے کہ دیر بھاز شیف ہنانے، دیر کہ ارے اگہ بڑزا برے تو مخلوق ءِ کہ ارے صاف و کننگ نا کہ ارے دیر ہم ملکک۔ اور داٹی کہ ارے دا وخت آ حکومت بلوچستان چندی جاگہ غاتا کہ ارے، چندی ضلع غاتے ٹی کہ ارے ڈیم ہم جوڑ کننگ ٹی ءِ، اور کہ ارے اوڑتون اوار کہ ارے ہرا کہ ننا علاقہ غاکو اوفتے ٹی کہ ارے بھلا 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 کہ ہرا کہ جو تا ذریعہ ٹی دیر بننگ ٹی ءِ، تو او جو تا ذریعہ ٹی ہم کہ ارے ہمو علاقہ اسکان دیر رسیفنگ ٹی ءِ، تاکہ مخلوق کہ ارے زیادہ آن زیادہ کہ ارے فصل کے، چنکا فصل مرے یا بھلا فصل مرے، زیادہ آن زیادہ فصل کے، تاکہ کہ ارے اوتا زند ہم گچین مرے، اسہ کہ ارے ترقی و شون و سرحالی اس برے۔ تو مہربان کوشست نم و نن ہندا کین کہ دیر ءِ کہ ارے ضائع کپن، دا رب پاک نا پارن اسہ بھاز بھلو ٹیکی سے، بھاز بھلو کہ ارے نعمت اسے۔